إما نفتنا هنا سبت هاي عمتن جن كان معلتهم قطر الله هنا من ياتو سنبتنا مرة معلتها تشريديدي مقلنا هي مقلنا شوي هي مساقي مساقي مقلنا معاري شوي هي مساقي مساقي مقلنا سلام احوات كمي توعدو كل سلام كون لكم تسفان دا غبركو ابز channel زي سبسكرايب كتغبرو خان دا زاخركم مالتي نابتنا حج مدب كبلكم يا ابزي محبراو ميديا زرغح زقني ناي غلا ولدي فيديوهات نيرو نابنت نسب انتي سو خبار يا ابزي بزح غزي اديتات تغارو اديتات أبزنا حوحات أخيبا متين قلت زاربو قرب مسكفي زروالو أنا حوحات I don't know نتنا ديتات نمتاي كم تكملن أي فلتني كن بوزح زي كم ستات جرام أميدان دامتو ماسي تبوق زي كون زرواتات قلت زاربو نري I don't know سلمتاي أم نتنا ديتات أبتا أخيباتات دامتو أتي قرب زحفر عينت زرواتات سي ويكا خاولدي كمت زيت تبيه زرباتات بتن عديتات جيروم زي تحلالفو ايردنن بتن عديتات زي عرفون سلمتاي من خمسة كومبلن ايفلتني جن انوي زي قادل سب انتي سو خبار يا اخي ندعي زي مولادو وانت حشس انتي كبلني ريخ إلى خجلت أزدلي نقادل بي لوجيستيكس يخون بنوات يخون بزخونه يخون كوينا أنا نايس بس أقول له تجارة لا حجون كيدس مس سيستل لتبران كيد هزم برا عتمني لما يصيرون هزون خدي انتي ولدنا انتي مزخون زلو قال هيرد كاني أبزخ أخال الدنيا ما ودخ حبني يا هبي تايدا أنا استقرأي فتوى عجيب ما ودخ حبني يا هبي تايدا سعودك فتوى كبل دقيق حقه بلد بحق كم ذيك بحريو بين يظل خفتا جزاه من ودي يسويه بعد جزاك أولك تسوي كف لله تاخذ زهز زحيجة هذا ودين النيو أي ودين يسرح مش مسارحته يخويني أبيرو يسرح يقارس بعل بيتي أسوي ودي أسوي انتايدو قدي لنيو مسحزبي الله قال إنز بلا زلو عديتاتنا طيب بالأبزغاني راب قدامي حنتغا ريخم وانتغونيكم كومخا حنت بيرتراخا قبالك تقبل من يقبل يقبل ماكينة شلالين كيغمو وجد قبالك تقبل من يقبل يقبل الله كابسا وات متصالح هو صبونت قسله زنصت اللي تحقيسه متصالح نتبنت يالا منግስት ኤርትራ ሀጠጦ በለልና ሲያሳ ፈርቂ ካብዚ ዕድመ ቁርብ ማሃኮን ይራበ ይሞ يا زياتري ولا الله ما دفع قالا مبل مزوم 30 شمونتن زوريا تمريهم كابسا واستمولسو تقبلهم كلها حجي شو على بيلا قالا يتمصل يالا انا تحقيسه يقبل الله قال ختبلكم خالد بزعوا مملاسنا يقالا ግን I don't know على بيلا بزعوا عدمنت أنا البريزيدنتنا يهابو أنا زي كألكوين بركابز عدمي مهابكو انت هم تيو حجز انت هم تيو أتا ولد ناسي قدمسي ولدس بدوقهم يحافرون يرم قدم ولدي ندحر زيتو عي ولاد وليدهم قال بزح زي بدوقهم يحافرمو أي ولادين يخا قال لهم يراقوم لومس ولاد أبي إرتران أبتقراين سي توم دكي بولدنا كنا حافرون له ندل جزيسي كمت دلي مونتاي خمبلينا مو مالتي زيادة سياسة فرق خندي دك زبال عابي إرتراس عدمي كمان محابكو نمنتاي عدمي تبيو توصخي نتستري فدولو سب كتفو مالدي ويكا أنا تم بحجي جينا سوا زي كودو زلوس موالهم أبسوا خورتو تخو نبروسي عدمنت عنا نمليلو عدميك محابكو تبلكا وحليفكا أدى أتا
أتا خميدي خوينا بيرترانا بتقرايسي انتهي كميدي خوينا تناديتات أبزغ خمسة خصوم عود صنعكم زاناي تقراي الدخا زي قادل سنت عينة ولادي مو تبل اتمعك أنينا منبار تريفوسي مقدال كوينو تمعك أنا ناي كبرنا ناي سبعة خبرنا معك أنا سي مقدال كوينو خندق قدل خنا ترف كوينات كنا ترف كندنك على سي اتمعك أنيناس كويناتن قدلن كوينو لك خمسة كلمات صنعت سبيتي أبزغا نيرو قد قالك زي نزه حزب زي كون نزه زغا سمعوا لك زغا بيرترا قدمي 3 ورح استزاروي أنا نزه حجر زي زي كون نزه حزب زي كون نزه حزب حجر زي سواء ولا تقينو أي هبني مهناتو حجي زغا لك حوم والدي انتهي مالتي نحن نمنينا نمثل لأن بوزح جزء حسب نحن نولدنا هنا نمثل سب نولد يمثل سلازغاينا مثلني ولا وطينا ولا تعد خوينا جلسي كم زلنا يا خوينا زلنا معناته قربتم ولدنا سي ايتعين تمتصاصانا انت سرتنا سي ايتعين دحر ولدنا دحر كم زغينو تناتنا فره كتصبغا يكلني امون ولدنا خلاص منيس كمزس جيرو كميلي إذا بوليتيكا والسخران كيدو مودعتاس ولا نولدنا خمس جيرو أبلاشيس كابدوكم للعلي هاجر ودب قال خمت عبيم جيرو أدس كميلا خولادا للعلسي هاجر ويودب قال تعبي كميلا أبزخاني يرخادون تأخذ جزي خنوسد يبل زي خال أديها سلازي حزي جزي خنوسد يبلنا نخد نوفر نغرت أقولنا زل باندا تفتو خيد زنية توزل أني قلنا زلو نوقدو نمكت طيب هذا الحج من سيات عين واقانينا نابكينات عين غيرينا نابكينات دويبل نداولوسي شعو أديتات نخيد كبلا خلواسي انتهي بهار نغيد أديتات نغيد نتحوس نغيد مها حج قدمي 3 عامات كينات قاريتو معت حزن معت داس معت جينا زي حاوي قصلتات معت دزوختم ولدي خلوسي جينا حدث أديتات نغيد كبلا سمعنسي انتهي بهار أبزغاني راح انتنا يرترون لك عوام أبام عبد الله أنا حقوسو هزبكم ما ينصابام عبد الله أنا إحنا رحنا أو اشتهاجر لنا عبد الله هذا هزبنا نزل عالم كنبرنا نعلم تربع عبيلوا من قصنا هزبنا عبرك خاص قد كاي خامو يوحنا قبل كافوت نزل عالم كأنا إرتريان كنبرنا كنهلونا دقنا أنا كابز اندحر ببيرون رصاص نجرم يوم نسأم كداهكو فينا تودوكنا دبها الأبكارنا أفريقيا أي كهلون يسخا غلخا جبنا من قستي إخا باكا حبونا تنانتنا هايمانوتنا السخا مسجدنا السخا بيت كريستياننا السخا سلزخونكا أبتحت أملاك رب العالمين من قسنا أبان بأمان جبنا من قست مخانكا زياكا بس رفضو يغني الله بتعمل حبوناتنا إرترا يوم مخانا أجينا نعلم سئرنا ياينا نعلم حجزي أبدأ تنبر انتهي بهال ها إزيد زارو ولا مجبر أبتخينات ناي تقرأ عندي كل 4 عامات قلب تخينات ناي تقرأ زارو ونيرة دحرج خوينات كودايو أو قرن أفريقيا قالت بنيرة ناي إرترا لي فلت تسيب زعوا قرن أفريقيا تحسب نهل لها سخول حليفو أو استفقت أفيوس يمكا حجي خاو جينا 3 عامات قالن مسقبورو دايما إنه خوينات زدالو زلو حجي خامن يخطف I don't know أبدأ تنبر تتنبروا له زلا سرعات تتنبروا له هجر حبرة السبن كمي مخانو تفلت شعني إرترامت ياسي نعلم سعرنا هنا تربع عبيلنا هنا أبطرقسهم زلوا تشكانو كوي يقرمك كوي نعلم سعرنا هنا علم منعت مسلم كوي أنا زقر مني زي بإرترام بتقرين علم ما زاريبنا نعلم سعرنا هنا قال زولوا علم من كم تمسلم من دي شعرسي أملاكنا سخا هيمانوتنا سخا مسجدنا سخا دولسي رب العالمين أبتحت رب العالمين كاتب الكاشعر نايب حق اليوم كم زند أمونس شعوس أب ربي أمنو ويكا أو أملاك أمنو مو
ጸሎት ገይሮም ካ ኣምላኽ ክሰምዖም ሽግርና ክፈትሖ ገለ ካ ይሓስቡ ከምዚ ዓይነት ዘፈንፈና ተሓሳስባ ሒዞም يحزن إنه يحزن يو إذا خوينات موداتو خريجة خلنا ربحيو ربحنا أي مرحتي ولا أنتي تبهاجري لما شكت وأقول للشباب نايتهم مرحتي ربحة أيو مرحتي أمنن حلهم ناي سلطان ولدر ناتهم سرفايف من أب سلطان متى زغورو ربحة أيو شعو نتيج دليو ربحة نخسخ عوقا معت دخان ود دخان كا أبتغينا تأتيم كم تصاوتي تقوملو مالتي معت سبي زختم مرحته ولا حنتي يكونن معت هبتامات يهبتمو تي أب ميدل كلاس زنبرة ويكاتي قرب تلخيلو هيوتو زمرح زنبرة سبكا ناب زختمنا ناب دخنتن يملس إزير إنا فينات سلامتاي كاب زين مهار سلامتاي إزي ناي مرحتي خوينات إيو سلازي مجمرة حرفوا له مرحتي بعلوم ترى دحر كينات دلي قالوا خوينو هاجردو كم الشعبية قدم بعد ما لو قال يشكوطا نبرة كم زلوم حوات معراب تقرأ لو قال يشكوطا له غريفه ماني واقع له بعلوم تم مرحت تراهم كاتو وصلوا يا زغنا عبزنا بروفيسور هايلا قريمة ون حنت فيديو نيرا بعينه نسعنه مياس يا بروفيسور هايلا قريمة دراسة خوينو بزحت صبغات فيلمتات اللو بعد تيزا قلز بلا بزحت صبغات فيلمتات دراسي إنه يسمعوه ውጭ ያለ ኢትዮጵያ የቀበጠ ኢትዮጵያዊ ነው። ነፃ ነው። የሚያስረው የለ፣ የሚደበድበው የለ። ደግሞ የነፃነት ፍቺ በጣም የመረመረ አይደለም። አሜሪካ እኮ ነው ያለሁት ይላል። አሜሪካ everything is free in the land of Lincoln ይልሃል ብድግ ብሎ። ችግሩ ግን ነፃነት ደግሞ ከሪስፖንሲቢሊቲ ጋር ካልተያያዘ ነፃነት አይደለም። ከአሜሪካ ልጁን ለጦርነት የላከ ኢትዮጵያ አንድ ስጠኝ አንድ ጦርነቱን ይወዳል። ኤርትራና ኢትዮጵያ ገጠመች ስለ ሲከራከር ይውላል። በዚህም ሳይዱ ነው። ልጁን ግን ዝንቁላል እያበላ በጉልበት አልነሳል ትምህርት ቤት አልሄድም ብሎት በጉልበት እየቀሰቀሰ መኪና ላይ ግድንግድ የሚያህል ልጅውን ተሸክሞ አባትየው አላለ እንዳንቀልባ ነው የቀረው ተሸክሞ መኪና ግብቶ ተማርልኝ እየለፋን ኪሳችን ቂታችን ሁሉ ተቀዶ በቁምጣ የተማርነውን ኢትዮጵያ ማያስታውሰን ልጁን አይልካትም። ኢትዮጵያ ሄዳ እንድትዋጋ ግን የደሃውን ማግደው እነዚህ የገጠር ዘመዶቻችን እና ያ ኦፍ ኮርስ አትደግ ኮይነም ነትኩናት ይድጉፉ ትኩናት መጀመረ ሳይድ ሒዞም ይድጉፉ ደቆም ግን አይሰዱንም ብዙሓት ከምኦም ክንዲ ደቆም ዝኾኑ ግን ኣብ ትኩናት ይድፉ ኣለው ሽዑኻ ክንዲ ዓገብ ዝብሉ ነቲ ወራር ክንዲ ዝኹንኑ ነቲ ኩናት ክንዲ ዝኹንኑ ኣብ ደገ ኮይኖም ሳይድ ሒዞም ይድጉፉ ደቆም ኣብ ደገ የምህሩ ከም ዝኽብሎ ፀንሐ ደቆም ብሕንቃቐ የምህሩ ንእሽተይ ከማን እንትሸው እንተይሉ ይሻቆሉ ኣብ ዝበለፀ ሕክምናን ሴኩሪትን የንብርዎም ደቆም ሽዑ ነቲ ኩናት ኣብቲ ዘሎ ከዓ ይድጉፉ የዳምቑ ገንዘብ ይዋፁ ያዝን መዓት ናይ በለፅ እኳ እዩ እዚ ናይ ኤርትራ ናይ ትግራይን ፖለቲካ በለፅ እኳ ዘካይዶ ዘሎ يقرم anyway ግን ካለ ኣብዙን ሓደ ትግራዋይ ጽባቕት መልእኽቲ ነይራ ስምዖ ካብ ተጋሩ ይخبر ለከ የማን ያ ብጣዕሚ ኣገዳሲት መልእኽቲ እያ ስምዖ ዋጋ ትግራይ ካብ ተጋሩ ይخبر ለከ የማን ዋጋ ሃይላንድ ካብቲ ማይ ብላዕሊ ተኸዊሩ ደቂ ዓበይቲ እንታይ ይፍጠር ይመስለኩም ሰብ ማይ ምስታይ ይኾነ ይልሓድግ መትሐዚ ትማይ ይሎ ሃይላንድ ነረብ ፌስታል ይሕዞ ማለት ዋጋ ዓድለ ካብ ወዲ ዓዲ ተኸዊሩ ወዲ ዓዲ ሓዲጉ ይልፈት እና ዋጋ ትግራይ ለ ካብ ትግራዋይ ብላዕሊ ይخبر ለከ ይኾን ደቂ ዓበይቲ ንጠንቀቐሉ ያ መራ ገዳሲ ተሓሰብ ዋጋ ትግራይ ድዩ ዋጋ ተጋሩ ይخبر ዝግብኦ ዋጋ ትግራይ ዲስ ዋጋ ተጋሩ ይخبر ዝግብኦ መን ይዝخبر ትግራይ ማለት ካስ መን ማለት ያ መሰረቱ ዋጋ ኤርትራ ዲ ዋጋ ኤርትራውያን ይዝخبر ኤርትራ ማለት ከስ መን ማለት ይመሰረቱ ኤርትራ ማለት ኤርትራውያን ተዘይኮይና ትግራይ ማለት ተጋሩ ማለት ተዘይኮይና ሲ መን ማለት ዳይኑ ኣብዙ ኮይን ሽውድና ዘለው መን ማለት ትግራይ ማለት መን ማለት ያ ሃቶም ሓለፍቲ ሕወሓት ኤርትራ ማለት ካስ ሓለፍቲ ሻዕብያ ማለት ያ
ስለዚህ ሽዑ ነቲ ትግራዋይ ነቲ ኤርትራውን ኣብ ኩናት ተጠቂዕካ ትግራይ ንኽድሕን ኤርትራ ንኽድሕን ኢልካ ትሽቅጠሎም ዋጋ ህይወት ናይ ክቡራት ሰባት ኣጥፊእኻ መን ይኸብር ዘለዎሲ ከምዚኣ ኢልናስ ክንሓስብ ኣለና ኣዝያ ክብርቲ ሕቶ እያ መን እዩ ትግራይ ማለት መን ማለት እዩ መን ከይ ዝኸብር እዚ ሻዕብያ ብጣዕሚ ሸቆጠሉ ኤርትራ እንዳበለ ብዘይ ሃገር ክብረት የለን ገለ እንዳበለ ብጣዕሚ ሸቂጦም መወዳእታኻ ኣብ ማዕለያ ደይብሉ ሕሰምን መዓት ኩናት ኣካይዶም ኤርትራ ዝትርእይዋ ዘለኹም ውፅኢት ኣብፂሖማ ማለት እዩ بزغنا نحج زنبرنا مدب زي تصبحوا يمشيت بغلا رست خصام راخب تسسنا تراين بعيني تعيش المنزي أغلبونا فيه زبل مسي تراين بعيني تعيش المنزي قراتونا فيه زبل مسي